جئي جهوليلال ٻيڙا ئي پار سدائين شاهوڪار. وڃي ٿو جون، اچي ٿي جولائي، ستائي ٿي ٻارن جي في، ڪتاب ۽ پڙهائي. وڃي ٿو جون، اچي ٿي جولائي، ستائي ٿي ٻارن جي في، ڪتاب ۽ پڙهائي. گرمي ٻسٽ وڃي نه ٿي. گرمي ٻسٽ وڃي نه ٿي، برسات چڱطرح پوي نه ٿي. سچ پڇو ته ڏاڍي يار ڪڙڪي آ، ڪنهن ڳالهه ۾ مزو ڪونهي. گراهڪي ڪونهي، گراهڪي ڪونهي. ادا اچي ٿو آگسٽ، هڙئي ڏڻ وار هنيء مهيني ۾ ڪن ٿا پست. ادا اچي ٿو آگسٽ، هڙئي ڏڻ وار هنيء مهيني ۾ ڪن ٿا پست. کيسي ۾ ٽڪو نه لڀي، بابي جي گهر مزمان، گهر وارن جي دل کي لوڏو نه لڳي. ٻار موجن ۾ مست، ڪنهن کي پرواهه ڪونهي. سچ ڳالهه ته اها آهي يار، مزو ڪونهي، گراهڪي ڪونهي، گراهڪي ڪونهي. هنيء ئي مهيني ۾ وري رکڙي به ايندي آ. ڀينر اچن، رکڙي ٻڌن، خرچي ڦرن، سدائين ڦرن. ڀينر اچن، رکڙي ٻڌن، خرچي ڦرن. نانگ پنچميء تي نانگ گهڻا، نانگ پنچميء تي نانگ گهڻا، ڪجهه پاڙي ۾، ڪجهه واڙي ۾، ڪجهه دل ۾ هڻ هڻا، هڻ هڻا. مس وڃي آگسٽ اچي ستمبر، مس وڃي آگسٽ اچي ستمبر. هيء ستمبر نه لڳي ستمگر، اي سي به ڪم نه ڪري، گرمي لڳي اهڙي ڀينڪر، جيء نه هلي، هيانء نه جهلي، بس جلدي ڪر، جلدي ڪر. هٿ تنگ ۽ لاچار، خرچ زوردار، هٿ تنگ ۽ لاچار، خرچ زوردار. وري خراب موسم ۾ ٿئي کنگهه ۽ بخار. هڙئي همراهه پيا ايڊوانس گهرن، ايسيون پنکا به هن ئي مهيني سڙن. هڙئي همراهه پيا ايڊوانس گهرن، ايسيون پنکا به هن مهيني ئي سڙن، بچي کچي ڪسر تنهنجي جان ڪڍندي، بچي کچي ڪسر تنهنجي جان ڪڍندي، اجهو اجهو تنهنجي گهر واري فون ڪندي، هلو هلو گئس ختم ٿي ويو اٿو، گيهه جو دٻو به ختم ٿي ويو اٿو، رات جو اچجو، 20,000 خرچ لاء کڻي اچجو. پر يار اسين شير جا ٻچا آهيون، سنڌي ٻچا آهيون، ڪيتري به مدي هجي پنهنجي گهر واري کي چونداسي غم نه ڪر، ڪوئي غم ڪونهي، پر وري لڪي چونداسي گراهڪي ڪونهي، گراهڪي ڪونهي. جئي جهوليلال، ٻيڙا ئي پار، سدائين شاهوڪار، کلندا رهو، پر گراهڪي ڪونهي.